کیا حال ہے؟ ٹھیک۔ خوش ہیں، ٹھیک ہے؟ کہیں کون آئیندا؟ سکھ ڳیا۔ ہاں۔ میں ݙوندا رہندی، گابے شابے ݙوندا رہندی۔ سکھدا ودا۔ میں ڳویں ݙوندا سئیں۔ ڳویں ݙوندا رہندی؟ اچھا۔ السلام علیکم دوستو، امید کرنا سب بھرا خیریت نال ہوسو۔ اڄ دا ساݙا ولاگ چیلنج دا ولاگ ہے، اور اڄ میݙا 32 ݙینہہ تھی ڳن۔ اڄ میݙا جیکا 58 ݙینہہ the challenge ہے، اوندا 32واں ݙینہہ ہے اڄ۔ تے تساں دوستاں کنے میں امید ہی کرنا کہ ویڈیو کوں آخر تک ہی ݙیکھسو، کیونکہ تساں بھرا اساݙے نال ہیلپ کریندے پئے ہو، اساݙی تساں کنے ایہو ہی امید ہے۔ اور اگر تساں ساݙے چینل تے نویں ہو تو چینل کوں سبسکرائب کرو اور لائک we کرو۔ اے جیکا انگوٹھے والا نشان کھڑے نا، تساں ݙیکھدے ٻیٹھے ہو ویڈیو، اے اڳوں انگوٹھے والا نشان کھڑے، اے انگوٹھے والے نشان کوں مارو، ایں کوں مریسو اساں خوش تھیسوں ݙیکھ۔ ہیں کوں مارو، انگوٹھے والے نشان کوں مریسو تے سمجھسوں بابا لوگ اساکوں پسند کریندن واقعی۔ تے تساں اگر اساݙے چینل تے نویں ہو، چینل کوں سبسکرائب وی کر ݙیو اور کمنٹ وچ وی اپݨی کوئی نہ کوئی رائے لکھ ݙیو۔ تے اساں چیلنج تے ویڈیو بݨیسوں رہندے، ایویں فنی ویڈیو بݨیسوں رہندے، انشاءاللہ تساں کوں ݙیکھدے ہوئے تساں کوں اچھا ویڈیو لڳسن اساݙا۔ اور تساں بھرا کمنٹ وچ اپݨی رائے ضرور ݙتا کرو یار، اساں اتنی محنت نال ویڈیو بݨیندوں۔ تے اڄ دا جیکا ساݙا چیلنج ہے اور بہت ہی فنی چیلنج ہے ساݙا۔ ویڈیو کوں اینڈ تک ݙیکھسو تساں، انشاءاللہ مزہ آسے تساں کوں ویڈیو ݙیکھدے ہی۔ تے کیونکہ اساں اڄ چیلنج تے پہلی ویڈیو بݨیندے پیوں، میں اپݨی ٹیم بݨائی ہے، حالی میݙی ٹیم چھوٹی جئی ہے، تساں ݙیکھ گھنسو میݙی ٹیم وچ کیڑھے کیڑھے بندے ہن فی الحال۔ تے اڳوں تے انشاءاللہ جیڑھے بھائی جڑݨ چاہسن انہیں کوں میں جڑیساں اپݨی ٹیم وچ۔ تے میں انشاءاللہ محنت کریساں۔ تے تساں بھراویں کنے وی میں ایہو ہی امید رکھیندا، تساں میکوں سپورٹ کریسو، تساں میرے نال ہیلپ کریسو، واچ ٹائم دے پورا ہووݨ وچ وی اور میݙے سبسکرائب پورے کرݨ وچ وی۔ انشاءاللہ جݙݨ میݙے سبسکرائب پورے تھیسن تے میݙا واچ ٹائم پورا تھیسے، انہیں ݙینہہ میں اپݨے جیکے سبسکرائبر ہن میݙے، انہیں واسطے ہک میݙا گفٹ ہوسی، میں انہیں کوں انشاءاللہ گفٹ ݙیساں اپݨی طرفوں۔ او گفٹ کیا ہوسی؟ جݙݨ انہیں پورا تھیسے میݙا واچ ٹائم تے میݙے سبسکرائبر پورے تھیسن، میں انہیں ݙینہہ او ݙسیساں تے انہیں ݙینہہ او کریساں۔ اور او میں انشاءاللہ لائیو کریساں سارا کجھ۔ تساکوں میں ݙکھیساں او گفٹ وی، سارا کجھ تساکوں میں ݙکھیساں اپݨا او انشاءاللہ۔ تے بغیر تاخیر دے اساں اپݨے چیلنج کوں شروع کریندوں، کیونکہ تساکوں آکھیے سے چیلنج دا۔ تے ساݙا چیلنج اڄ دا جیکا ہے او ہے کھلݨ والا، کہ کیڑھا بندہ اگر اساں اوں کنے سوال کروں تے او کھل پوے۔ اگر او کھل ڳیا تے او ہر ویسے تے او چاہ پلیسے۔ جیکا وی کھلیا او ہر ڳیا تے او چاہ پلیسے۔ اساݙا اڄ the challenge ایہو ہے۔ تے تساں بھراویں کوں میں ملویندا اپݨی ٹیم دے ممبریں نال۔ میری ٹیم دے ممبر فی الحال ݙو ہن صرف۔ اور او کیڑھے ہن؟ تساں انہاں دی زیارت کر گھنو۔ بھائی اسد تے بھائی کرم الہی۔ میں اپݨی ٹیم وچ فی الحال انہاں ݙو کوں میں شامل کیتے۔ ہک ݙو ٻئے وی ہن ساتھی۔ او ڳئے ہن کہیں ٻئے پاسے۔ او آکھیا یار میں مطلب فلانی جا تے او ڳیا لے تے او ولسے انشاءاللہ کل اوں کوں وی اساں شامل کریسوں اپݨی ویڈیو وچ۔ تے اڄ دی ویڈیو وچ میں ݙے فی الحال ایہو میݙے ݙو بھرا ہی ہن۔ اچھا بھائی، اساں شروعات کروں اپݨے سوالیں دی۔ پہلا سوال میݙا کرم الہی بھائی کنے ہے۔ اگر شیشے وچ منہ ݙیکھ تے شیشہ تیں کنے منہ موڑ گھنے پرتے تے توں کیا کریسیں؟ بھائی کھلݨا نہیں، ہے نا، ایہو ساݙا چیلنج ہے، کھلݨا نہیں۔ شیشے کوں بھنݨا پوسی۔ اچھا، تے ݙوجھا سوال میݙا بھائی اسد کنے، اگر مچھر تیکوں چک مار ونڄے تے مچھر آ تے آکھے یار میکوں معاف کر ݙے، توں کیا کریسیں؟ رکھ تے ݙیساں۔ مچھر کوں تھپ مریسیں؟ مار تے ݙیساں۔ تے اڳلا سوال اساں کرم الہی بھائی کنے کریندوں ٻیا ہے۔ تے پاݨی کوں تریہہ لڳے تے کیا کریسی؟ پاݨی پاݨی کوں پیسے۔ ہاں۔ ہاں۔ تے اڳلا سوال کریندوں۔ ہاں اسد بھائی، اگر نک وچ یو ایس بی پورٹ ہووے اور غلط سائیڈ کنے لڳ ونڄے تے توں کیا کریسیں؟ اسد بھائی ہار ڳئے تے انشاءاللہ چاہ اساں ہی کنے پیسوں۔ اسد بھائی تے ٹھیک ہے۔ ہے نا؟ یار تساں وی کمنٹ ݙیسو، اے ہار ڳئے یا کونی ہار ڳیا؟ کیونکہ کھل پئے نک والی ڳالھ تے کہ نک اچ اگر یو ایس بی لڳدی ہووے ہا تے اگر غلط جاہ تے لڳ ونڄے ہا تے اے کیا کرے ہا؟ آ اوئے، کیا حال ہے؟ ٹھیک۔ خوش ہیں، ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے؟ ہاں، کیا کرݨا ودی تھاں؟ ہاں؟ کیا کرݨا؟ کم کرݨا ودی تھاں؟ ہاں، اے مال توں داری کھڑی؟ ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ حالے کجھ کم سکھ ڳئی کونی ایندا؟ سکھ ڳیا۔ ہاں۔ میں ݙوندا رہندی، گابے شابے ݙوندا رہندی۔ سکھدا ودا۔ گابے ݙوہݨ سکھدا ودی؟ شابا، گابے کونی ݙوہیندے رہندے، ڳئوں ݙوہیندی رہندی ہے۔ نہ، نہ، سئیں، ایہو ݙوندا رہندے۔ میں ڳویں ݙوندا سئیں۔ ڳویں ݙوندا رہندی؟ اچھا۔ ٹھیک ہے دوستو، انشاءاللہ ملدوں اساں نیکسٹ ولاگ وچ۔ اڄ دے ولاگ کوں اپݨے کوں اساں اتھیں ختم کریندوں۔ تے اگر تساں ساݙے چینل تے نویں ہو تو چینل کوں سبسکرائب کرو، لائک we لازمی کرو، کمنٹ وچ وی ضرور اپݨی کوئی رائے ݙیو۔ تے انشاءاللہ اساں ہݨ اڳلا جیکا ولاگ ہے اور مزیدار بݨیسوں تساݙے واسطے۔ تے تساں بھراویں کنے اساں ریکویسٹ کریندوں کہ اساݙے چینل دی جیکے اڳی تے پروموٹ کرو اساݙے چینل کوں، اساݙے چینل کوں اڳی تے شیئر کرو گروپیں وچ ہیݙے ہوݙے جتھاں وی، کیونکہ اساݙے سبسکرائبر جلدی پورے تھیون، اساݙا واچ ٹائم we جلدی پورا تھیوے۔ وعلیکم السلام۔